هڪ ٿري ڇوڪريء جو پنهنجي محبوب کي لکيل خط. پرين، تون ڪيئن ٿو چوين مان توکي وساري ويٺيس. تون ته منهنجي ساهه ۾ سمايل آهين. اڄ به ٿڌا ساهه ڀري تنهنجو ئي نالو آلاپيندي آهيان. مون کي اڄ به اهو وقت ياد آهي جڏهن ٿر جي هن ڀورين ڀٽن تي جڏهن بادل برسي پيا هئا. ٿر ڌرتي سائي چادر اوڍي چڪي هئي. انهيء سانوڻي رت ۾ هڪ اهڙي البيلي شام آئي هئي جڏهن تون ۽ مان مليا هئاسين. زبان سان ڪجهه نه تو ڪڇيو نه مون ڪجهه پڇيو. بس اکين ئي اکين ۾ راز ۽ نياز جون ڳالهيون ٿيون هيون. محبت ۽ پيار جو اقرار ڪري ويٺا هئاسين. ها پرين، پوء اڪثر پاڻ لوڪان لڪي ملندا رهياسين. زماني جي ريتن رسمن کان بي خبر چاهتن جا ڪيئي گلاب لڳائيندا رهياسين. محبتن جا مينهن وسندا رهيا. دل جي ڌرتيء تي پريت جا ڪيئي سلا پوکيندا رهياسين. ۽ ها! مون کي تنهنجا چيل اهي لفظ اڃا ناهن وسريا. تو چيو هو ته تون ته منهنجي، تون ته منهنجي من جي سارنگا آهين. تون جڏهن کلندي آهين ته فطرت جا سڀئي رنگ جهومڻ لڳندا آهن. ها تنهنجي ڪومل لبڙن تي مسڪراهٽون ائين رقص ڪرڻ لڳنديون، ڄڻ سمبارا سورهن سينگار ڪري موهن جي شهر ۾ رقص ڪندي هجي. پر پرين! تنهنجي جدا ٿيڻ کان پوء اهي ٽهڪ، اهي مسڪراهٽون به مون کان الائي ڇو رسي ويون آهن. هاڻي مون وٽ صرف ۽ صرف لڙڪ بچيا آهن. ۽ ها، وقت جو بي لگام گهوڙو تيزيء سان ڊوڙندو رهيو. وقت جا ڪانٽا ٽڪ ٽڪ ڪري ڦرندا رهيا. آخر اهو وقت به اچي ويو جو تنهنجو منهنجو پيار ويرين جي ور چڙهي ويو. وڇوڙي جو ويري واء وريو، جنهن چري چاهتن جا ڪچڙا گلاب ۽ پريت جي پکيڙين کي هميشه لاء اڏاري ڇڏيو. محبت جا سمورا انڊلٺي رنگ هوائن ۾ وکري ويا. تون ۽ مان ڌار ٿي وياسين. مان گهر ۾ قيد ٿي ويس. منهنجي معصوم حسرتن جو قتل ڪيو ويو. آس ۽ اميد جي پوپٽن جا پر ڪاٽيا ويا. مان ڄڻ جيئري مري ويس. ڪافي ڏينهن پڄاڻا تنهنجو ڪنهن سکي هٿان خط مليو. جنهن خط ۾ تو ڏوراپو ڏيندي اهو لکيو ته تون بيوفا آهين. اي سنگدل پرين! اهي لفظ تو سولائي سان لکي ڇڏيا پر توکي ڪهڙي خبر تنهنجن انهن بيوفا لفظ منهنجي مجبور دل تي ڪيترو گهرو گهاء ڪيو آ. توکي ڪهڙي خبر گهر ۾ قيد هي ٿاريلي ڪيئن پئي جيئي. تون ڇا ڄاڻين ته مان پنهنجي اميدن کي ڪيئن گهٽا ڏيئي ماريندي آهيان. تون ڇا ڄاڻين ته مان ان معاشري ۾ ساهه کڻان ٿي جتي صرف موبائل تي ڳالهائڻ عيوض ڪنهن معصوم ڇوڪريء کي ڪاري ڪري ماري وڃي ٿو. ها، مان موت کان ته نٿي ڊڄان، پر اهو ڪارانهن جو داغ پنهنجي مٿان برداشت نٿي ڪري سگهان. ۽ ها، تون آزاد فضائن ۾ پليو آهين، تون ڇا ڄاڻين گهر جي چار ديواري ۾ قيد هڪ ٿري ڇوڪريء جو درد. جنهن کي قلم ۽ ڪاغذ گهرائڻ لاء به ڪنهن جي ڪنهن ٻار جي هٿ تي پنج روپين جو سڪو رکڻو پوندو آهي. پرين، مون کي تنهنجو قسم، اڄ به منهنجون اکيون تنهنجي اوسيئڙي ۾ آهن. اڄ به جڏهن ڪا سرمئي شام ٿيندي آهي، جڏهن واهورن ڏي ورندڙ پکين جون مٺڙيون لاتون ۽ ماڳ ڏي موٽندڙ مال جي چڙن جي چونگار ڪو سريلو سنگم ڇيڙينديون آهن، ته منهنجا نيڻ سانوڻ مينهن جيان برسي پوندا آهن. ننڊ به نيڻن کان رسي ويندي آهي. مان سوچن جي سمونڊ ۾ غوطا کائڻ لڳندي آهيان. نيٺ تنهنجي ياد جا پنڇي پر هڻي نيٺ تنهنجي ياد جا پنڇي پر هڻي هڻي ساڻا ٿي پوندا آهن. پوء ننڊ پنهنجي آغوش ۾ آڻي ڇڏيندي آهي. خوابن ۾ توسان ملندي آهيان. ۽ جڏهن تون وڃڻ لڳندو آهين ته مان ڇرڪ کائي خوابن جي دنيا مان نڪري ايندي آهيان. اکيون کولي هيڏي هوڏي نهاريندي آهيان ته خالي ڪمرو ڏسي من اڱڻ تي يادن جا ورق وري اٿلي ايندا آهن. دل جي ويران ڌرتيء تي دردن جا ڪيئي خاردار ٿوهر ڦٽي پوندا آهن. انهن ٿوهرن مان فراقن جا ڪيئي زهريلا نانگ نڪري ايندا آهن، جيڪي مسلسل منهنجي وجود کي ڏنگي رتو رت ڪري ڇڏيندا آهن. مان اڪيلي ٽٽل چني پنهنجي وات ۾ وجهي روئندي آهيان. پرين! مان ڄاڻان ٿي شايد تون ۽ مان نه ملي سگهون، پر هڪ نه هڪ ڏينهن مان سينگاري ڪري ڪنهن ٻئي جي نانء ڪئي وينديس. پر پڪ ڄاڻ پرين! مان تنهنجي آهيان، تنهنجي آهيان ۽ تنهنجي ئي رهنديس. ٻي خبر ناهي پر مرڻ کان پوء توسان گڏجڻ جون حسرتون رهنديون.